واجل جان، تو کسے یک انچیں شوقے ہدابندے کہ اے شوق ءَ مردم کسے زندگ بنت، ہست بنت، نمیران بنت، دنیا زانت، قوم زانت، علاقہ زانت۔ تو بلی گومازی ءَ نشتگے، بلے تئی کسے باندات سک روشنا انت۔ اور تئی لوگ ءَ زیمل چہ ترا پیسر است انت، تئی والد صاحب ءَ شوق بیتا۔ ما ہمے توقع، ہمے امید ءَ گوں کہ تو کسے محنت کنے، کوشش کنے، باندات یک شوقیں بزنسٹے بے۔ بلے فی الحال تو کسے باؤنڈ ئے، وتی علاقہ ءَ در نیائے، و شوق کسے تئی چون دیما روی، حوالا تو دو ہبر بکن۔ تئی ریہرسل و پریکٹس کسے چطور باں، مردماں سرپدی بدے بابت۔ من اے گوشگ لوٹاں کہ ما یک بلاہیں یک جوانیں ردمسٹے بواں، منا شوق انت۔ و شوق ہم دیگہ دیر انی ہم نہیں، دیر نہیں۔ من چہ کسانی ءَ شوقیں ردم ءَ کہ من لوٹاں یک شریں ردمسٹے بواں۔ و ما ہمے کوششاں کہ زوت چہ چہ زوت دیما برواں، کلباں، گوں استادانی کرا بسکاں، شریں ردمسٹے بواں۔ و منی جہد ہمیش انت۔ بچا ہر فنکار اے خواہش ءَ کن کہ من یک شریں فنکارے بواں۔ ہر فیلڈ ءَ تو ردم ءَ، ردم ءَ چہ علاوہ، بلے خواہش کنگ ءَ گوں مردم ءِ توکا بہتری اتک نہ کن، تاکہ آئی ءِ محنتے یا کوششے یا جہدے مہ بی گوں۔ نوں اے حوالہ تو فقط خواہش کنگ ءَ ئے، نہ، نہ، تئی کوششے جہدے ہست انت کہ تو دیمروی بکن۔ منی کوشش جہد ہمیش انت کہ ما مزید ءَ چہ مزید دیما برواں۔ بلے انشاءاللہ ما کوشش کناں کہ نی ما دیما برواں۔ مردمان دیما، کلباں، استادانی کرا و سر سوج بگراں۔ ردم بارا کہ ردم چی، بول چنچکن، ردم کجام حسابا جنگی، اے ٹھیکہ چنچکن، او چیزا ما زوت ءَ چہ زوت کوشش کنگا کہ دیما برواں۔ تئی شوق چے اندازہ استیں؟ ردم ءَ گوں ترا چے اندازہ محبتیں؟ ما سرپد بیں کہ تئی شوق کہ مزنیں شوقے یا کسانیں شوقے، ہمے حساب ءَ کہ تو جنگ ءَ ئے، جنگ ءَ ئے، کٹے یا کہ تئی خیال ءَ کسے تئی ہمے مزنیں شوق بہتری تئی توکا کاری یا کہ تئی سکیں ٹوہیں شوق تئی توکا۔ ردم ءَ گوں چے اندازہ تئی محبت استیں، دوستی استیں؟ ردم ءَ گوں استاد منی شوق سک باز انت۔ کسانی ءَ چہ من سک باز شوق بوتگ ردم ءَ۔ و من لوٹاں یک جوانیں ردمسٹے بباں۔ شوق ءَ منی سک شوق، یعنی منا مزید سک باز شوق انت کہ من شریں ردمسٹے بباں۔ و وتی ذہن توکا من بازیں چیز کاراں، یعنی ردم توکا کہ اے چیز من جنگی، آ چیز جنگی، منا بازیں چیزے پیس سے انگو آگو، اے چیز من ذہن ءَ خود بخود ہستاں۔ جتی نہ کناں آ حسابا، بلے یعنی مردمان دیما پیش داشت کناں کہ یعنی من اے چیزا جنگا آں، اے پیسا من دات کت کناں۔ آ وڑا جتی نہ کناں، ذہن ءَ خود بخود نشتہ۔ ردم ما انچو یعنی محبت ہستیں کہ ما ایشی ویڈیو چاراں، اے استاد ویڈیو چاراں کہ ما اے کہ اے ٹیکا جنگا، اے وڑا ٹاپ دیگا، اے وڑا ترکٹ دیگا، ما ہمشی وڑا انچیں ترکٹ دیگا۔ من ذہن توکا ہمے چیز۔ او منی موبائل ءَ گانا اے چیزے مان بی، او گانا توکا من چاراں کہ ردم کجا حسابا لگگا ایں۔ اے کیسٹ توکا کہ اے استاد کہ ردم جنگا ایں، اے ریکارڈنگ توکا باید ما اے ردم بجتیں، انچو منی شوق ایں، انچو کہ ما ہمے حسابا آ جنگا، ما ہمے وڑا باید بجتیں۔ منی ہمینچو شوق ایں، 100%۔ واجل جان، اصلا کجام یک فیلڈ ءِ مردمے کہ آئی ءِ شوق چو آئی ءِ وسا چہ ڈن بہ بی، آئی ءِ گنجائش ءَ چہ ڈن بہ بی، یا تو کجام فیلڈ ءِ مردم بی، کجام کار ءِ مردمے، کیمرہ مینے بی، یا کہ استیں سنگرے بہ بی، یا انو تئی کرا کسے دیوانے بو یا گشندے تئی کرا انو کسے چیزے ٹائم پیسر لگتے چیزے گوشت۔ آؤں ہمے سیم تئی ٹائپ ءِ تکلیفے توکا گزرائیں کہ ما ہر چیز کسے منی دماغ ءِ توکا، دل ءِ توکا کہ ما آیاں چو خوبصورتی گوما آیاں پلے کت بکیں، آیاں خوبصورتی گوما مخلوق ءِ دیما پیش داشت بکیں۔ تئی توکا اے تڑپ، تئی توکا اے شد، تئی توکا اے چیزے کسے لوٹ بالکل بے انتہا موجود ایں۔ بلے تو منی خیال ءَ تو وت فیصلہ کت نہ کنگا ئے، من چطور بکیں دیما بجو۔ منی خیال ءَ۔ صحیح شو استاد، ما ہم ہمے چیز کوشش کنگا کہ من دیما برواں۔ ہاں۔ بلے ما لوٹاں من یک مردمے سر بکاں، جاگہ سر سوج بکاں، سوج بداں۔ پرچا کہ ما وت زندگی ءَ نہ شتگیں وڑیں جاگہ۔ ما لوٹاں کہ یک مردمے من ببا، اے کلباں استادانی کرا انگو آنگو سر بکاں، من سر سوج بکاں کہ اے وڑا بی، آ وڑا بی، گڑا دیم ءَ من بزاناں بکار۔ ہو، بلے گپ اش انت کہ سر کنوک و بی، ترا کسے راہ پیش داروک بی، بلے اے چو دو روچی کارے نہ، سے روچی کارے نہ کہ تو گوشے کہ من کسے یک جاگے سر بیتاں، من فوراً کسے ہمے اذاناں چست کناں، کہاں من کسے سرجم آں۔ ایشی واسطہ کمکی وقت، کمکی نہ، سک باز وہد لوٹی، تکلیفی لوٹی، محنت لوٹی۔ تو ذہنی طور پر اے درستیں چیزانی واسطہ تیار ئے؟ درستیں واسطہ تیار آں۔ اے چیزانی واسطہ ما تیار آں کہ مردمے من انچو سوج بداں، سر سوج بکن، من چیزے واسطہ باز تیار آں۔ اچھا، میوزک ءَ چہ علاوہ دگہ تئی شوق چی اِنت؟ ردم ءَ علاوہ؟ ردم ءَ علاوہ من فٹبال ہم کنگ ءَ آں۔ اسپورٹ ءَ، اسپورٹ توکا فٹبال ہم شوق است من۔ ہمے چیزے۔ اچھا۔ تئی گوما کجام کجام گشندہ سنگتی کتا، تئی گوما گشتگ و ترا سک باز مزہ اتکا کہ نا اشی گوما ترا چو یاد بی کہ اے گشندہ تئی گوما ردم گوما سنگتی کتا و تو کسے وتا انجوائے کتا، مزہ زرتا؟ استاد، ردم گوما من بازیں استاد کرا جتا۔ او ردم توکا کہ استیں دیم گشندہ کہ آئی کہ ردم گلکار کہ گانا کہ گشتا، گڑا من کہ جتا ردم کہ من پلے کتا، منا خود بخود مزہ اتکا۔ ردم جنگ کہ آ گانا جنگ ءَ ہمے وڑا کہ آ باجا ہمے حساب ءَ روگا ایں گوں، ما ہمے وڑا بوگا ایں۔ اے چیز ہم منی دل توکا بوتا۔ اچھا، ردم ءِ توکا بڈے قسم ءِ ردم ءِ پشت ءَ بڈے چیز استاں، طبلہ استیں، ڈولک استیں، نال استیں، کول استیں، اور دگہ لہتے شاں کجام یہ گیشتر ترا شوق انت، تو کجام، شاں تو بھائی کجام ازباباں گیشتر تئی خواہش انت کہ من سک نال جنوکے بباں، ڈولک جنوکے بباں، طبلہ جنوکے بباں، کول جنوکے بباں، کانگو جنوکے بباں، ڈینگو جنوکے بباں؟ درستانی شوق انت، سمپل یک چیزے۔ من استاد، منا نال شوق انت، نال بجناں۔ طبلہ، ڈولک اشانی ہم شوق انت، بلے گیشتر منا نال شوق انت، من لوٹاں نال، یعنی گیشتر نال بجناں، نال سر دم بجناں۔ انوں تقریباً تو دیوان پروگرام جنے، مردم ترا براں کار۔ تو چو مزے ترا دیاں، تو مخصوص ڈیمانڈ چیزے کنے یا کہ ہن تو مردمانی سر چو یلہ دے؟ ما مردم منا کہ برتا، ما ڈیمانڈ نہ کتا، من وت داتا، من برتا، بلے من ڈیمانڈ نہ کتا کہ من بدیے، من وت نہ جتا۔ تو چون داتی؟ ما یعنی ہما حساب من یعنی ردم جتا، من وا وت حساب۔ وش بیتی کہ وانی مزہ؟ من وش بیتی کہ یعنی من جنگا من تکلیفی مزہ من راست۔ انوں یک ماہگاں من با ظفر یا کسے کوشش بکن کہ ترا سپورٹ بکن کہ تو در بیائے ردم بسیکے۔ مئے چطوریں سپورٹی تئی گوما ببی، تئی گوما چی بیت کن تئی دستا؟ ما چی بکنیں؟ من لوٹاں انچو یک مردمے منا ذمہ داری بزیری، منا ببا استادان کرا سر بکن، من اے چیزا باز وشاں۔ مطلب مئے ذمہ داری چی انت؟ تو منا صافیں الفاظاں بگوش کہ ما چی بکنیں؟ ذمہ داری ہمشی ما یک مردمی حساب ءَ بباں۔ آ مردم منا ببا، استاد کرا سر بکن، منا سر سوج بکن، ما بلکیں وت ہم نشتاں۔ ما ترا اگاں بو مردمی کرا سر کو، مردم گوشاں مردم منیگی۔ بلے۔ اودا تو وتی رہائش ءَ گوں آ مردم ءِ پیس ءُ پادگ ءَ ایشاں کت کنے؟ ایشاں کت کنے۔ اگاں ایشاں کت کنے، گڑا اے کار ءَ من کہ ترا برگ رسینگ۔ تیار۔ تو تو کیمرہ دیما گوشگا، مردم دیما گوشگا۔ بلے۔ اگاں تو تیار ئے، ہاں۔ تو کہ استیں آؤکیں ماہ ءِ فرسٹ ویک ءَ تیار ئے۔ آؤکیں۔ رہائش۔ ما ہمے گپاں شما وت کیں درائیں چیزاں۔ رہائش چیز درست۔ ما فقط اش کت کیں نا کہ ما ترا شریں استادے کرا بریں۔ استاد ہما ٹائمنگ کہ آ ترا شاگرد کن۔ او تو بیسک چیزاں ترا الف پا چہ شروع کنگ کپی اودا۔ تو جلدی سکے واسطہ کہ تو آلریڈی جنگا ئے۔ تو ترا یہ گپی گوشیں، ہر انسان یک کاری بے انتہا شوق بی، دنیا کسے دیما داشت نہ کن۔ ترا معلوم ہے، ادے نندوکیں مردماں درستاں یک کستیں شوقی دماغ ءَ سواریں۔ اے مرد نشتہ، ایشی ءَ بڈے سال رگڑتا۔ اے مرد نشتہ منی چپی نیمگ ءَ کستیں، ایشی ءَ سالے بھی عذاب انت آئیں۔ بلے شوق ہیں، بلے کسے استادے ہوں رستا، وتی کپی چنڈی ہیں۔ و اللہ پاک ءَ معاشی حالت شر کتا، اللہ پاک ءَ صحت داتا، درست داتا، بلے اے فن ءِ حاصل کنگ آسان نہ انت۔ مرچی اولی دیوان ءَ ما بے انتہا وشاں کہ مردمان دیما پرفارمنس کتگی، بلے اشیں کہ اے یک سکگے اسٹیپے کہ تو کسے بلوچی دیوان، ما حالانکہ اے وڑیں دیوانانی بالکل خلاف آں۔ اودا کہ ڈرنک شرنک بی گانا گوشگ ءَ بالکل، بلے باز جاگہ لہتیں انچیں سنگت باں کہ مردم آہاں جواب دات نہ کن۔ ٹھیک ہے نا؟ انچیں سنگت باں کہ تو گوشے مرگ ءَ بریں، گوشی بریں نا۔ دنیا رشتہانی سرا قائم ہے نا، ترا ہوں انچیں رشتہ بی۔ تو لہتیں رشتہ انچیں باں کہ اودا مردم کسے گوشت نہ کن، بلکہ منا چہ سوا مرچی ہر کسا بگوشتیں، دعوت نیاتکیں۔ منا یقین ہے، بلکیں زرے ءَ پر بیتیں، بلکیں پدا کسا بگوشتیں مرچی وتی شاپ و کاڑی ءَ در بدر نہ بوتگ۔ اے درستیں مردماں شوق، اے مرد ءَ ردم ءِ شوق تی کرا نشتہ، اے مرد ءَ کیمرہ ءِ شوق ہے، ٹھیک ہے نا؟ اے کجام تکلیفی ءَ گوزگا، منا من صحیح ہاں، ٹھیک ہے؟ اے مرد کجام تکلیفی ءَ گوزگا، من صحیح ہاں۔ بلے ایشیں کہ اے مرد ءَ روچے مرچیگا وتی شوق گونے، روچے مرچیگا تاکہ اسٹرگل کنگا وتی شوقا گوں جنگا۔ دنیا ءِ توکا ہر کستے کار آ اے وڑ نہ، پلیٹ ءَ نہ کہ بے مردم ءَ برسی۔ چو بی کہ یک مردمے ءَ پتی ءَ دنیا ءِ دولت یلہ کتہ چک پیدا تو بزورے۔ اے وڑیں چیزے بی، بلے آئی ءَ کسے علم پلیٹ ءَ کنگ دیگ نہ بی۔ آئی ءَ کسے شوق پلیٹ ءَ کنگ دیگ نہ بی۔ دنیا ہچ چوشیں شوق نیست او انجکشن چوشیں در نے کہ من ترا نو پر بکن بجنی تو بنائے طبلہ والے بے۔ اے درستیں چیز جہد کنگ کپی، کوشش کنگ کپی۔ او ترا اللہ پاک ءَ کسے صحت داتا، جان داتا، تو کسے بالکل ہی کارا کت کنے۔ او ما اے دیوان توکا ترا گوشگاں کہ من ترا سپورٹ کی۔ ما اے سپورٹ کی، منا معاشی حالت بوتے، من ترا معاشی سپورٹ کتگا، بلے ما آئی وڑیں گنجائش من نے۔ باقی اخلاقی سپورٹ ہر وڑا استاد بیسٹ من ترا بریں، من ترا بالکل۔ او ما کہ اود ترا بریں، گڑا ما اوں کسے ترا چو یلاؤ نہ دیں۔ چیا کہ وھدے مئے نام پریں گوں گڑا ترا الو آلو نہ پریکٹس بکن۔ او وتارا 20 رندا اے جستا بکن، آؤکیں ماہ ءِ اولی ہفتگا تیار بو، من ترا بریں کراچی ءَ مردمان دستا دیں۔ شوق ءَ چہ شوق تریں استادے کرا۔ او تئی کرا سکگ زیانے چیا مشکل نہ انت، تو نو راہ گپتگیں انسانے ئے۔ یک مردمے کہ ہچبر نہ کارے نہ کتا، آئی واسطہ انو انٹرویو ما سیریس گپ کنگا انت، انٹرویو چہ درآیگا انت۔ یک مردمے کہ نوک بندات کن، آئی ءَ چہ تئی کار آسان تریں کہ تو جنگ ءَ ئے، بلے تئی دستانی پوزیشن، تئی بول کہ بیسیکلی تئی کسیں لئے یک جاگے بوشتی، آ چیز ترا استاد شاں بیلنس کن۔ تو زانے کہ بھئی ترا وتی سرا بھروسہ ہے، وتی فیملی سرا بھروسہ ہے، وتی اودے نندگے سرا بھروسہ ہے، و تو آؤکیں ماہ ءِ اولی ہفتگ ءَ تیار ہو۔ جبران ءَ کانٹیکٹ کن۔ جبران منا حال داں۔ چی گوشے بارے؟ آ استاد۔ شما روے؟ واجل جان، انو تو ہمینچو کہ پیٹرن جنگ ءَ ئے، دادرا کہلو کجام یک لئے یے چوشیں یک لئے ہستی کہ یہ بولاں تو زبانی گوشت کنئے دپ سرا؟ دپ سرا ای بولاں؟ ہاں، دپ سرا جت۔ کجام ہے؟ یکی دادرا بگوش۔ گوشت کنئے۔ بگوشے۔ دادرا دادن نا، نادن نا، دادن نا، نادن نا، دادن نا، نادن نا۔ ای دادرا بولاں۔ گوشے جنئے دبلے سرا؟ جت کناں۔ بجن۔ چیا؟